السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. سي لا سيزون 2024-2025، سي نوتر بروميير ريونيون اوفيسيال مع الجروب ستيزي سيبور الجيري افريك دي نور. معنا لي سبيسياليست ديالنا، لي فيوتشر سبيسياليست ثاني اللي عاونونا. ان شاء الله اون فا سي دو فير لا ميثود طرافاي ديالنا، لي زوبجيكتيف ديالنا، وكيف نقدروا نخدموا مع الجروب. جو لاس نخلي لي كوتش يبريزونتو روحتهم بواحد بواحد. سو زافي ان طون بور فو بريزونتي، وان شاء الله اون فا كومونسي ا بارلي سور لي غروند لين تاع ستيزي، لي زوبجيكتيف هذا العام ان شاء الله. تفضل هيثم، تو بو كومونسي هيثم. السلام عليكم، ميرسي بوكو شيخ. الله يبارك. شكون شعيب؟ السلام عليكم جماعة كامل. بنقدر محمد شعيب من مدينة جامعة، لاعب سابق منصب حارس مرمى، متحصل على شهادة بكالوريا، شهادة ليسانس، شهادة ماستر تدريب رياضي نخبوي، حاليا مدرب فريق نادي فتيات جامعة لكرة يد إناث. نتمنى إن شاء الله التوفيق للجميع إن شاء الله. نوت فورماتريس كوتش نادي بنزين. السلام عليكم. جوست بور انا جوفي من ليميتي اجي بلي كونسيير اون سبور بلوس فورماتريس اون ستيزيس كي بلوس امبورطون بور موا ابارامون اي بلوس فورما سي اون فورما شي ان تران دو ايسيي دتر اون فورماتريس بور لي جون كاتيجوري صغار كامل. هذا ما كان جو من ليميتي لا فورماسيون تحتها ان شاء الله بربي كوتش. هذيك الاكسبيرونس اللي عندك سي ان غرون باجاج، الله يبارك. الله ينورك يعيشك. ميرسي افو يعيشك. بون اون في فوت بريزونطاسيون انا ان ابسونس اوجوردي دانيير مينوت بروبليم تكنيك جو في لو بريزونتي مو ميم. سي نوتر كوم سيرفيس، نوتر ريسبونسابل سيرفيس كومونيكاسيون، اي اون ا كومونسي افيك لو بدينا معاه. سي نوتر فرير اي نوتر كوتش كوليغ et responsable de l'FAS Handball Calitus, Adel Omari. Je vais commencer carrément avec lui. C'était un entraîneur d'équipe senior FIA-FAS et puis entraîneur de formateur spécialisé en FIA, équipe de handball en Calitus. C'est un EPS. Et plus, c'est parmi les premières personnes qui a créé notre projet, Obdinama, Inch'Allah. Il va gérer la communication et le support gestion de formation avec la collaboration avec les personnes de ressources d'Iona. J'ai planifié, j'ai organisé les responsabilités. Comme moi, Ahmed Hamlaoui, je suis président et directeur représentant de CISI. Puis je suis un entraîneur de handball comme vous et formation de métier en handball, et puis un formateur agréé au Canada. Continuez de Benzine, formatrice senior agréée et support pour les personnes ressources. Elle travaille en collaboration avec toutes les personnes ressources et partage d'informations, c'est ça les critères, c'est important. Le coach Haitham Jawad, personne ressource pour entraîneur. C'est un support technique pour Stizy et plus je travaille comme analyste avec les clubs. En même temps, c'est un formateur qui peut participer au développement des entraîneurs et les aider pour connaître bien l'application Stizy. Maintenant, aujourd'hui, c'est Mohamed Chouaib, c'est un nouveau dans le groupe. C'est un entraîneur prometteur. Il est diplômé comme la plupart des Algériens, ils ont des diplômes, Inch'Allah. Il va être un support pour nous dans la région de Ourgla. Aux environs et tous les contacts qui est proche de lui. Puis ça va être une équipe qui va travailler ensemble en collaboration pour essayer de partager les tâches et avancer plus, parce que avec le temps il faut une équipe pour essayer de gérer ça. C'est pas une seule personne. Un deuxième point qu'on va parler sur lui, le plus important, c'est la planification de formation de base. On a deux types de formation. On a la formation en ligne كما ندير فيها هنايا مع هيثم بعض الاحيان الكوتش ديال بنزين.
ويا انفورماسيون سور تيران كيما يدير فيها الكوتشينا ديال بنزين سي كو il faut essayer de cibler les types de formation vous allez faire. Au minimum, vous pouvez faire une formation par saison ou deux maximum sur terrain. Ça veut dire dans un bureau administratif, dans un club qui va supporter ça. Ou en ligne. En ligne, c'est par Internet. C'est, si vous êtes loin de la distance, ça marche aussi. Il faut pas dépasser 3-4 heures à la durée en ligne. Et sur terrain, en présence des personnes, c'est 4 à 5 heures, pas plus. Il faut vraiment cibler les questions, cibler plutôt les réponses et cibler le travail sur Stésie. L'objectif, c'est Stésie. Ne sortez pas du sujet. Et il faut toujours mentionner que c'est une formation de base. C'est pas une formation à approfondir parce que Stésie, elle a tout le support en ligne. C'est-à-dire, elle suit la technologie, elle suit ce qui se passe dans le monde. Elle t'offre les liens, elle t'offre les vidéos. Et comme moi, comme l'entraîneur qui est déjà formé, qui a un certain niveau de connaissance de formation sur terrain et des diplômes, normalement, il est capable d'apprendre tout seul sur le site. C'est ça les points, c'est la planification de formation de base. Si vous avez des questions sur ça, on va parler un peu, on va développer sur la planification et puis et sur les tâches de chaque entraîneur. Si vous avez quelque chose à ajouter, Inch'Allah, on va en parler avec vous. Ou on va voir l'étape prochaine, Inch'Allah. En personnalisation, M. Hamlaoui, la pratique elle est plus importante. Sincèrement, on gagne plus de temps. Oui, je suis d'accord avec toi. Oui, voilà. Voilà. Je suis d'accord avec toi. C'est parce que sur terrain, mais parce que aussi avec l'expérience que j'ai, c'est par rapport au niveau des entraîneurs que tu as en face de toi. C'est que tu as des gens, ils ne sont pas à l'aise avec la technologie, c'est mieux avec ce sur-terrain. Et, c'est-à-dire, sur un bureau, ils sont en groupe, en personne, ils travaillent. Ça a marché, on a essayé, ça a marché très bien. Mais il faut. Mais les gens qui sont, ils sont à l'aise avec la technologie, la nouvelle génération, 3-4 heures, vous pouvez faire en ligne. Parce que je me dis, hors en Alger, ou je me dis, je en Alger. Déjà en ligne, il y a le temps, le drame, ou quoi. Il y a un qui est capable de comprendre, il y a des liens de vidéo, parce que on va peut-être marcher. Donc, tout le monde fait un peu de travail, c'est à vous de voir. Mais il y a un truc comme l'azim alina, l'azim kulwahat fina, il y a une formation, au moins une fois par année. Au moins une fois, c'est pas. Oui. Juste pour préciser, pratiquement par, je sais pas, en ligne, avec Daou Kamel. Peut-être un tas que tu fais, ils sont là concentrés à travailler. Des fois, on se dit, des fois, je ne suis pas avec, je me branche. On est en train d'expliquer, oui, ça, ok, c'est bon, mais après, tu as dit, mais fais-moi en fin de compte. Madame, elle dit que c'est sa responsabilité à lui, mais parce que. Parce que lui, parce que oui, il s'en a déjà, donc, on a un goût de base. Elle a dit que ce n'est pas à l'aise. Il dira en personne, on dit le lien de vidéo. Ou pas de rien, il connaît un support, mais ce n'est pas toujours le support. Mais tu peux, par exemple, Haytham ou l'icône disponible, il me donne une semaine, pas plus. Une semaine sur quatre fois, pas plus. C'est-à-dire sur un mois, il me donne deux heures. On va dire, il est bien, parce que comme entraîneur, il faut avoir le bagage, mais il faut être plus tard. Parce que لازم يتعلم parce que انا pour moi واحد اللي قرا ولا عنده ان ديبلوم ولا هكذا يقدر يخدم بالتكنولوجيا والناس اللي ماهمش علاش بالتكنولوجيا اللي اوبليجي يجيك يتقرب كيما دوك عندنا واحد في الشرق كاين هيثم في لاس يقدر يريكلي كاع تاع لاس عندنا شعيب في حنا في سودست تاع الجزائر سودوست شعيب تشو سودوست سود وي الو شعيب جنوب الشرق سوداست تما هو يقدر يورغانيزي معاهم تما مي تيقعد توجور لا بريزونس لا بيرسون سي بينيفيك مي سارتا مامو ا كوز دو الوقت ا كوز دو لو تراجي اي ا كوز دو لي فري زياده واحد اللي يقدر تكون عنده طابلات ويخدم بها يربح مليح باسكو زيدوا له لي ليا تما هذه تدخل في الشخصيه تاع الانسان واش هو حب ما تقدريش انت توفري له المهمه المعلومه ولا هو ما حبش يتعلم سي سا ريسبونسابيلتي ا لوي ما تقدريش تزيد له فوق هكذا باسكو نوت فيلوزوفي سي با دو فير دي بروفي نعاونو لي زونترينور نحقو لهم لي بري مينيموم
ونقص لهم في لاديري دو فورماسيون باش هما يخدموا وحدهم بالابليكاسيون كيما بدينا مع الاول لي زونتينير وحدهم تعلموها دون لو سونس ولا يتكل على روحه ويشوف لي زابليكاسيون يشوف لي اون لين يتعلم باسكو ولا تقعدين انت مورا ولا انا مورا على ورا تسمى ضيع وقت وما طول لو كود لا فورماسيون تزيد هادي شغل هما اون سورا توس بينيفيك سي ان بو اوتونو انا قلت لكم شي لي كونديسيون سي شاك كوتش سيل بو فار بيرسون روسوس بو فار فورماسيون بار اني s'il fait deux ou trois par saison, c'est formidable. Allez, Hadia, vous êtes d'accord sur ça? D'accord, dans un sens, M. Hamlaoui. Donc, je vais vous donner un petit exemple, je te fais amener. Qui m'a dit que vous avez dit que vous avez dit diplôme avec Stizy? C'est pour ça qu'ils ne se concentrent pas sur la formation parce que c'est bon, parce qu'ils se croient, parce que c'est très important. Il dit qu'il m'a dit un diplôme parce qu'ils se croient, Kamel. Alors, on doit faire une petite. Il faut poser une petite condition, fait, je pense. Dernaha, madame, dernaha, parce que dernaha, on va vérifier le travail d'Iran. Il bat tout le travail d'Iran. On a vérifié, on a fait ça. Il faut une fois, il bat le khadem tout. Déjà, on a d'abord interprété les données d'Iran. C'est mais soit il écrit l'interpréter les données d'Iran dans un paragraphe de, par Messenger. ولا يهضر معك بار تليفون ويبعث لك لا ستاتيست يبعث لك دونك كاين درنا زونتينور هضرت مع زونتينور باسكو سي لي زونتينور سي واحد لا جينيراسيون ديالو واحد البروفيل ديالو واحد لا فورماسيون ديالو كاين زونتينور يقول لك انا نديها نسحق لا ستاسيون وي مي هو يقول لك انا جو فير ان ستاف جو فير ان جو معايا هو اللي يخدم بها تما واحد يخدم بها يعاونني تما هذاك تقعد ليه سي ان بوتيك ما نقدرش ندخل باسكو حنا غايبين حنا دوك انا يمد لي خدمت اونلاين يمد لك لانتربريتاسيون ديالو واش فهم صارت لا باسكو سي با ان باك حنا نحبوا نعرفوا بلي فهم لا باز بعدا لو حب شويه بيرفيكسيوني هو تقعد ليه تقعد المسؤوليه ليه بعدا ما يقدرش يعيط لك بعدا انت ما تقدرش تجاوب كل مره لانه هو ما حبش يتعلم قولي له هنا تخلص لاطاج ديالي مول لا فورماسيون ديالي انا نمد لك جوج سوايع وقتي ان دوميير شاك سيمين با بلوس ومن بعد خلاص بعدا يفوا ريسبونسابل بعدا ماشي باسكو يقعدوا يتبعوا شغل ما توليش يولوا شغل طري سوسيال حنا نحبوا نرجعوا شويه احترافيه واحد ما يقدرش يركب الموجه ما يقدرش يتعلم انا حشي ما نحبسه معاه ولا ما يقدرش حنا نعاونوا ما فاتنيش مشي حماوي علاش دخلت في هذا لو سوجي جوست باش نفهمك بلي كون كوا حنا واش هو الاوبجيكتيف تاعنا سي فريمون يخدموا بالابليكاسيون هادي فريمون سي يعني لي جام باش نافونسيو كيما قلت في الهاندبال تاعنا مي ابري كونط فوا هاد لي تروك كيما قال ما راش ربحين فيها شوفي مدام هي توجور كاين هكذا دوك تلقاي سور ديس كاين 10 الله يسهل عليك كيما قلت نتا سي سون كيما نقولوا كل واحد هو الشحاره واش يدير بها جو فو با لي كونترولي ولا كيما قلت نتا ينعسهم ولا الله يسهل مي فاصون دو بالي حنا باش نعرفوا بريمون بلي هنا عطي نوتر اوبجيكتيف ولا وما نلقى واحد اخرنا ما يخدموا في التيران اوني لا لي تروفي شوفي مدام شوفي مدام هذه دون تو لي نيفو تلقاي 10 يقراو تلقاي 5 يابليكو تلقاي زوج ملاح وتلقاي 3 موايان وتلقاي واحد يكوبي وتلقاي زوج ما على بالهمش تما ما تقدريش تكون ديك لا كاليتي يكونوا معاك بعض الاحيان الناس يسحقوا لا ستاسيون واحد يسحق الدبلوم ومن بعد بالطوله يرجع ليها هذه قلت لك ترجع ليها دونك ما نقدوش حنا نسيتو في هذه باسكو ما نعسوش اللي ماجور فاكسيني وكبير اللي اوتونوم هو واش يدير بها حنا نوفروا له المعلومه نوفروا له كلش وصاسبي هو من بعد ما يخدمش بها هذيك سي ريسبونسابيلتي ديالو حنا ما نقدوش نروح معاه حنا ما نقدوش نروح معاك اكثر مناك حنا وفرنا له كاع لي مويان وفرنا له لوتي وفرنا له لا فورماسيون لحقناها له الباب دارو تبقى هو اللي يدير المجهود من جهته على هذه قلت لكم كنت واحد ما يخدمش بها بزاف ما ضيعش وقتكم معاه تما وفرت له كلش ما حبش يافونسي خلوه هذه ما تعطيلوش خمس سوايع وقتك عطي له من بعد عطي له قلت لك 2 سور ان موا وخلاص با بلوس باسكو يا دوت بيرسون زيدو يعيطوا لكم يحبوا يتعلموا شوفوا الناس اللي تحب تافونسي خدموا معاها الناس هذيك اللي تشوفوا باللي يعني با اني با شو اني با اني با موتيفي مي من الاحسن شغل تعطولهم لا فورماسيون تعطولهم لي دوني تعطولهم كاع واش كاين وخليهم يتكلوا على ربي باسكو مدام هادي جاي قابلي واش راك شفتها في التيرا ديري 20 فورماسيون تلقاي 5 يخدموا بها تلقاي 5 موايان وتلقاي الاخرين نهار بنهار تسمى مازال سي ان بو طون باش سي با ان باسيون باسكو مع الاول كاع يكونوا انتريسي بعدا سي با سا باسيون باسكو هذا سا ميتي دو بليس ولا ما تحبوش ما تريزيستيش ولا تحب لا ستاسيون سي سون شوا باسكو هو كيروح بعدا يخدم بها لازم يبروفي خدمته ما عنده ستاسيون ما عندوش خدمه تسمى هذه تدخل في ليتيك
هادو دي شوز ما اور ما نقدروش نكونتروليهم مادامش ولا سي بلو فور كو نو. Oui, parce que quand même les anciens معناها عاودوا ولاو يعني اسمها ما معناها يمو ان تي بو سوليسيتي بارابور مي قول لك كيما قلت ما لي ثاني هنا ماشي مشكل يا بتفضل بصح ما يجيكش كي يتلاقاك هكذا زعما في لي ماتش وكامل يقول لك ولا غير بعدا باش نعاود اوكي ماشي مشكل وقت ما حبيت ما بخي ما يحوش عليك كاع كي يتلاقاك باقي يقولها لك ابخي هو ديبلوم تاع مي ما باش يخدموا به ما كاين بزاف لي عفوا انا سبير خير وخلاص ان شاء الله انا ان شاء الله بور لا فورماسيون قلنا محبين نديروا ان جروب فيسبوك سبيسيال عاد العماري قال لي نستكلف به سبيسيال الجيري وزوري توس لاكسي وزوري توس دي زادمينستراتور غير الجيا الجيري ما غير الجيري ما نديرو حتى ناسيوناليتي اخرى هذا الجروب هذا الجروب كنديروه باش نحطوا خدمتكم دير لا بوبليسيتي لونتين اللي يخدم بها تحبوا تحطوا خدمته حطوها شوفوا كل حاجه تجيب مليحه للهوندبال تحطوها C'est que rien qu'on va, on va faire rien, on va montrer comment faire une chose obstétique ou chez les jibli clubs. Un témoignage d'un entraîneur, un club qui donne bien, il colle le budget à l'eau. Ce que veut dire, la page va dédier spécialement obstétique algérie handball, parce que avec le temps, Anna, je vois que je pouvais pas gérer tout seul. Quand on parle de Nasir Aounouni, un groupe, mais c'est ça, il faut des gens qui aiment le handball, qui soient patients, parce que Anna, toujours je dis, vous pensez pas au profit, pensez que vous allez ramener plus aux entraîneurs algériens. Les entraîneurs qui veulent apprendre, déjà, vous aurez l'estime et le respect de tout le monde. C'est ça le plus important. Et puis, si vous voulez travailler avec vous, merci beaucoup. Spécialité de responsabilité esthésie, nous sommes responsables comme entraîneurs, comme entraîneurs, avec le cycle professionnel. C'est important parce que il faut que On parle tout ce qui est entre nous ici, tout ce qui est relié à l'esthésie. On ne sort pas une formation tant qu'on n'a pas validé, on n'a pas partagé, on n'a pas fait la transparence. Bien entendu, le groupe dit que vous avez des choses, vous avez des choses. Vous n'allez vous pas décider tout seul. Par exemple, je suis un peu plus de temps pour le coach Nadia, vous avez des choses qui sont avec le groupe. Vous n'allez pas décider, par exemple, de faire des formations de droite, vous allez faire des choses dans d'autres pays ou là. Il faut valider avec la direction معنا هنايا ou valider معنا كاع نشوفوا est-ce qu'on est capable ou pas mais l'objectif c'est que nous on نختصوا بزاف en Algérie vous êtes apte à la faire mais تحبوا ديروا d'autres choses il faut la développer ensemble vous prenez pas une décision tout seul parce que il y a beaucoup de monde qui يتبعوا فينا et qui nous suit et la transparence c'est notre devise c'est que هذه C'est ça que. Allez, il y a une chose autre que possible. Alors, nous allons vous montrer comment faire un cash blade. Lazem, comme on a dit, exiger la maîtrise de la langue française et la langue arabe, c'est sûr. Si vous parlez anglais, c'est encore mieux. Mais je pense parce que quand vous avez étudié, on a maqdert, mais le temps m'a été décalé horaire. Possible, quiconque a demandé, je suis à temps, nous allons programmer avec un de notre nation en français. Il fait moustaisie pour une demi-heure. يفهمها له سير واتساب لي يفهمها له سير فيسبوك يتلاقى معاه ولا ريزو سوسيو باش هو يقدر يعاون الناس في السيكتور ديالو لا بليبار سي دي جون دو بي عرب مي ان شاء الله هادي سي سا نوت كولتور هادي ما لي دير راح نديروها بروشام ان شاء الله ديجا عندي واحد سي جو فاليد افيك لوي بالك نشوف لي شكون فيكم ديسپونيبل ولا لي ابت يعطي له 45 مينوت وقتو يتفاهم مع النهار برسك لو ميم اورار كو الجيري سي دون لافريك دو نور on peut vite faire moi ou t'as trouvé les informations ou il a dit t'as salué comment si jamais quelque chose ne fait pas ou là ben je vais essayer de faire la sorte de la région d'Yalou jusqu'à maintenant tout est correct à ce moment là oui cher très bien هذه donc il y a une chose حبينا نديروها parce que حبينا نديرو خدمة ولا Parce qu'Allah est barakou ma'ana shabab, les gens ils sont plus motivés que nous, ils ont plus de force, plus d'énergie. Ce que je voulais ça, je voulais si quand on va ouvrir notre page, on dira bhajam liha, nabda bhajam liha. Hadj l'oula, on a tout les vidéos d'yawna, les formations les donnons, l'histoire d'yawna, ma'ad il va gérer ça. Mais حبينا ولا نقدروا نديروا par exemple les jeux 2024 هذه نديروا les deux finalistes ils l'abou l'yom. On a donné une statistique pour cumuler, par exemple, pour les matchs qu'ils jouent. Par exemple, l'Espagne ou
C'était l'Espagne, Danemark ou là, c'était quoi la finale? Danemark, l'Espagne. Allô? Danemark, Danemark, Allemagne. Allemagne, Allemagne, Danemark, l'Allemagne, ok. C'est-à-dire qu'on peut dire l'Allemagne ou le Danemark, tu as le parcours d'eux. On dirait l'homme des statistiques avec les mêmes normes. C'est-à-dire qu'on les buts, les actions de but, les actions, bon, les buts marqués, les pertes de possession. Pour les actions, les attaques placées, la 4-2, la 6-0, c'est mon home, jeu à 7 mètres, le jeu rapide, les attaques placées. Je ne sais pas combien d'attaques placées, combien de jeux rapides d'Euro, ou je ne sais pas comment les défenses, je ne sais pas les défenses, les actions, les buts, ou je ne les pertes de possession, ou je ne sais pas les actions. Je ne sais pas au moins, le handball moderne, on a eu. Comment au moins on a qu'adou la tfahmou binatkom la kayen par exemple 6 matchs ou la kayen 8 matchs ou la tqsmou kol wahed ydir 3 matchs ou la ou dirou les mêmes statistiques tahtouhom les mêmes tma tfahmou binatkom bach mbaada ki ndirou l'analyse ndirou kanhatouha bach ndiroukom le handball moderne ou rayah la tendance handball moderne aanou bezantena l'algérien dialna parce que hadi les experts ydirouha chaque année ydirouha chaque 4 ans. Donc, il y a Coupe du Monde, il y a Jeux Olympiques, il dit que je fais le handball, où on a eu Mchi. Est-ce qu'il a changé, est-ce qu'il n'a pas changé? La tendance, elle est de 4 ans ou 5 ans. Qu'est-ce que vous pensez sur ça? On trouve les statistiques sur le site Aliyachef, parce qu'on a la bête, les matchs Kamel. Chaque match, il y a les statistiques. Bien, elle est bien. Façon de parler, on a un début déjà. Parce que quand on joue les matchs Kamel, on n'est pas nombreux pour nous faire les matchs. À part l'Abdina, et si on veut, on peut faire quart de finale, demi-finale, finale. Trois matchs, le premier, si on veut. Je fais un match, je fais un match. Je fais un match. Je fais 6 matchs. De poule, je fais 4 à 5 matchs exactement. On dit quart de finale, demi-finale et la finale. 3 matchs. Je fais 7 matchs. Je fais 6 à 7 matchs. Je fais un match. Quart de finale ou demi-finale, finale. C'est correct. Voilà, on se limite un petit peu qui m'appelle. Juste après une certaine fatigue, après le tour préliminaire, on s'en fout. C'est après. C'est après qui m'appelle. Les matchs décisifs. Ou là, les liens de l'IHF ou là, on a partagé avec le groupe. Parce que nous, je suis en tendance technique. C'est important. Donc, on a besoin de spécialiser ce dia. Donc, on a besoin de la page, le fait d'adl, où on va essayer de la faire. Ça va être tout le monde. On a besoin de faire un peu de temps. Et il faut que tu mettes en arabe ou en français. Mais tu as toujours une seule langue. En même temps, les entraîneurs, les chauffeurs, surtout les Algériens, partagent avec les Algériens, pas plus. Mais on a besoin de l'espace dédié à les Algériens. Parce que la page est internationale. Dès que je suis en train de parler avec les Algériens, c'est difficile. Bzaf. هكذا خير باش نقدروا نجيروا الجروب ديالنا نجيروا لا ناسيون ديالنا مليحه ونعرفوا كيفاش نهضروا معاهم سي سا لي غروند لين تاع واش حبينا نديروا هذا العام سيليا دوت كيسيون حبينا ثاني سي بوسيبل بالك عادل جيمري بيان حبينا نديروا دي ساتيستاسيون لوكال تاع ستيزي لوكال مود بي دي اف لي جون يحبوا بارتيسيبو باش نعاونوهم فهمتوا تما غير يبارتيسيبي ما يشريهاش نقدروا نخدموا لوحده نشوفوا لا يكونوا نخدموا لوحده نديروها مود بي دي اف ونبدلوا الاسماوات تما نحطوا فيها لو فورماتور نحطوا فيها ستيزي هاندبال نحطوا فيها ريبريزونطون ونحطوا من تحت سيبور اللي يعاونوا سيبور اللي يخدم لا سيبور كي دار لي دار لا فورماسيون تما يكونوا ريبريزونطون بعدا نديروا لتحت لو نو وبعدا هو يحل لو نو تاع ريبريزونطون ولو نو دو فورماتور اللي دارها وتعطيها له با سيباري ميل ما تمبريميهاش ميم با ما تطش ديا وقتها كلها تما تبعث له باري ميل يخليها يزيدها في الدوسي ديالو بعدا ولا حاب يدير واحد اوفيسيال واحده بلوس ايسيو كندا لازم يكون ابوني
وخلاص هذا ما كان باسكو الا ديجا في لا فورماسيون غير يشريها من بعد حتى تمدلو مدلو كاريمون تمدلو كاريمون وحده اوفيسيال من نهايه من كندا. فيها شويه جيستيون فيها شويه جيستيون بصح لازم شغل لي ستاسيون هادو واحد يشغل يتبعهم يكون عندنا اكسي ولا كاع يكون زوج عنده اكسي باش لو نو افيك لو نيميرو نبداو بالنيميرو ونجوجو رايحين شغل الخدمه فيها شويه مي حاجه سي با ديفيسيل لازم واحد مره في السمانه يمد ساعه وقت ولا سوايع في الاورديناتور يقدر يخدمها سي با كومبليكي سي كوراكت هيثم ان شاء الله شعيب وي شيخ انا هنا معاكم اكو لاباس اكو ملاح سي بون فهمتو سمعتم حاجه تزيدوها ولا طري بيان سيري خلاص تقدروا تكلوا على ربي تحبوا تبداو من الغدوه ولا كيما نتاك شعيبك في جهتك تحب تبدا تورغانيزي مع دو بيت سيزون تبدا تورغانيزي لي فورماسيون تحب دير بوبليسيتي نحطوها عندنا حتى نفتحوا لا باج ديالنا تحدوا حتى تكونتاكتوا عاد نتوما بيناتكم تهضروا هذا الجروب تكتبوا له باش تشجعوا باش يفتح لا باج بيتو بوسيبل انا كتبت له ولا هو يوقف عليها ويدير لها ادمنستراتور وتكلوا على ربي ان شاء الله شيخ ان شاء الله سينو كل لو نمبر دو فورماسيون ولا لي ميثود ولا سوا حتى الموديل تاع الدبلوم اللي هضرت عليه بور لي بارتيسيبون ان شاء الله كلش بيا ان شاء الله ان شاء الله هذه من بعد ما كاش كثر من هاك كما قلت لكم الفو سيبلي لو طون ما تنساوش عندك فورماسيون تاع اونلاين عندك 2 3 زور با بليس فورماسيون ديرا براتيك 4 ولا 5 اور ما تفوتهاش تجي باسكو انت تحت بدو لا باز مش راح تقريها كلش باش من بعد هو يشجع ويقرا وحده تتبدل اللغه القاعدين بعدها هو يحب يعرف دوطر اوبسيون ويدخل يخدم ويزيد يتعلم ان شاء الله بون نختموها ان شاء الله يعطيكم الصحه ميرسي وي ايدي وكيستيون با مال دو فوا كاين دي جون كي نديرو دي زانونس هكذا على لي فورماسيون يبعث لك يقول لك انا حاب نقرا وحدي وندير وحدي ومعليش نخلص انديفيديالمون ولا وتوجور يسقسيو اسكو سي بوسيبل ولا يعني اور لي دات تاع لي فورماسيون ولا اسكو نقدر نفورميو دي جون هكذا انديفيديالمون على جال سوا لو سيكري بيرسونيل تاعهم ولا يحشمو ولا نو شوف هذه تقعد لك سي تا ريسبونسابيلتي انا كان حاجه باش نمد لاتيستاسيون لازم يجوز علينا زعما يشريها وحده من اوروب ولا ما نقدرش نمد لاتيستاسيون فهمتني باسكو ما نقدرش باسكو ما جاش علينا بصح اون كيشريها علينا حنايا على الجروب ديالنا ولا كان موديل مديت لكم واحد المره كي يحب يشريو اللين كان في لافونتاج كان واحد العفسه بعد نبعثها لكم يحط اسمي احمد يعرفوا تبعت زين بعد جو بو دوني لاتيستاسيون فهمني اون كيشريها من اوروب ولا كيخلص اونلاين يخلص اونلي بعثها لكم ديجا مرات كنحوس عليها انا نبعثها لكم كي بدا يعمر البايمون كدا يكتب واحد لاري مكتوب فيها افونتاج تحط فيها لو نو احمد يعرف بلي هذه تابع لينا لالجيري نقدر نمد لاتيستاسيون سون كيشريها هو من اوروب ولا يشريها بارتو وما يحطش علينا ما نقدرش نجيبها له سي ديفيسيل بور مو باسكو سي با داخله في الكونترا ديالي حاجه دوزيام تقدر تفورمي من الجزائر كيما تحب ما يجيش ما عندوش الوقت هذه انت وكيف تسير وقتك انت لازم حاجه كيما قلت لك حنا شغل ليتيك الاخلاقيات ولا تروسبارونس بعد يوري لك خدمته يوريك واحده مره يبعثها لك وتبارطاجيها معايا وانت تكون انتربريتيت معاه باللي فهم نخدم له اتيستاسيون ماشي مشكل فهمتني اوكي سي ريغلي شيخ هذيك علاه دوك علاه انا كي درت جروب هكذا باش الجروب ديالنا يقدر يخدم وحده ماشي لازم انا لا دوك حنا ماشي لازم نتلاقاو توجور تقدر تفورمي زوج ثلاثه اربعه يوريك خدمته تماك تخدم كواحد محترف تشوف خدمته وتعرف باللي خدمها وحده وتعرف تعلم عليها انت تقول لي حنا نتفاهموا نتبعوا لي برينسيپ تاع هذاك تاع الفونكسيوناليتي ولا تاع الديسكريبسيون ومن بعد غنفروا كلش نعطيو لاتيستاسيون ديالو ماشي مشكل تري بيان شيخ اي وزات با اوبليجي شاك فوا تجوزوا عليا دوكا باسكو ماما نخدموا اون ايكيب تقدر دير فورماسيون تكل على ربي ما تسنانيش خدمها عندك كاع لي دوني عندك ستيزي غير تشوفوا بعث لك الخدمه ديالو بعث لك لا انت تفهم تعرف بلي فهم انا من جهتي ماشي مشكل انا باسكو انا محترفين ما نقعدوش واحد يعس واحد ولا هكذا اون في كونفيس ان اوت ايكيب اللي كيدير انا تخدم هذه هي وهو من بعد اللي حب يزيد يتعلم الله يبارك ولا قرا وحبس هذيك مسؤوليته احنا ما نقدوش ندخلوا معاه بعيد ان شاء الله مشي حملاوي كون قولها فيديو في الديبي برك ندور الموتشوني برك في الجروب في لاباج تاع جروب باش ما تقعدوش نصي جامي نخدم معاه ويخدم معايا ويبدا يخبالك يخلطوا ولا هذاك الكورون قال لك انا جو سوي ان تران دو فورمي دو لا بيرسون لو نو برينو تاعو نعرفو برك هذا ما كان سي عندك شاريزو مدام عندك الحق
Tu as raison. On doit être au courant. Tu as raison, Adia. باش ما يحكمكمش بزوج، ما يحكمش ياخذك يخدم معاك خلاص او معايتم. اي حاجه مليحه. بار اكزومبل انا دوك نفورمي في اكس، نجي في لو جروب تاعنا هنايا قال فوالا راني نخدم مع اكس، باش انتم على بالكم اون في جامي يروح الان اونتر فورماتور ما يبقاش يلعب اونتر نوشا. بيناتنا درنا دي كيستيون بياج، انت سقسيك زي وانا سقسيني زي، قلت ماشي لا ميم ريبونس راك تعرف. ان شاء الله هي حاجه مليحه. اكزاكتومون دو اتر كلير كيما قال في لا قال كان فلان انا وعندي سي بون فريوا قد احنا نكوبسك هادي يا دوكا دوكا سي. انا حبيت حاجه نهضر مع دوكا، انا جو في كوبي نكملوا ان شاء الله. نكتب لكم قادو اون لين، جو في كوبي لونجسترومون قادو اون لين، اون فا فير ان بيتي ريزومي رابيدمون اون فا فيرمي سي. اوكي اوكي لا بروبليم، يعطيكم الصحة. ماشي مشكل.